ማለት እዩ ድሕሪኡ ንሪኦ ዘለና ድማ ኣግማል ኣርሆ እዮም ኣግማል ኣርሆ ጨው ፅዒኖም ንምምፃእ ነዊሕ መንገዲ ከምዚ ሎሚ ብኣስፋልት ብመኪና ብኣይሱዙ ዘይኮነስ በአግማል ተጓዒዝኻ መዓልትታት ዝወስድ ሰሙናት ዝወስድ መንገዲ ከም ዝነበረ ንምዝኻር እዩ እንደርታ ዓድኹም ዓዲ ጅግንነት ዓዲ ነጊፎም ልሕርጉቱ ዓዲ ሃይማኖቶም ጽኑዕ ዓዲ ሃፍታም ባህሊ ማእኸላ ድማ ሰሜናዊት ኮኸብ ከተማ መቐለ ዝያዳ ከም ዝተባሃለ ኩሉ ማእኸል ትግራይ ዝኾነት መቐለ ኣብ ትግራይ ዘሎ ባህልታት ኣብ ምልላዮም ዝርከቡ ዩኒቨርሲቲ መቐለ ዘዳለይዎ እዩ ዘዘኻኺር ኣልባሳትን ምንቅስቃሳትን የርእዩና ኣለዉ ሰገናት ብከምዚ ዓይነት መንገዲ እዩ እዚ ሎሚ ረኺብናዮ ዘለና መስቀሉ ብሰላም መብፅዕና ኣብፅሐኩም ክንብል ንፈቱ በዘጋጣሚ እዚ عيتن عللتان زرعنا مشتن عامة مرت بفلاي دمام عبزي نجوم عبوتا مسكال مول عبزي معتزي حدا عبي وعلى يكايد كم زلو زفلتيو مبل عسرت سلسته ومالي هزباوي ويانا حارنا تقرأي كم استجمر يفلت مو أبتبعال لزنبرو أغايشنا نابز بعال كحواسيون بفلاي دما دبرتيون قبر مكيل نابز بعال كم زحواسو حزي حبريتا بتصحنا سلسلو تعقستي لا تتصفنا بعلنا ون قلنا قلني كنفرنا مو حزي لا تمساوي تقابو تشال
خبركم واجايشنا بتعامل دس بالبعل مسكني زكاير زلوا عبز حزوان كور مكتل رئيس المحضر بهراوي كللاوي منجست تግራይ كور دكتور دبرጽዮን ገብረ ሚካኤል አቱ ስለዘለው ብዕልልታ ጣብዒት ንሰንዮም የክቡር ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ብዕልልታ ጣብዒት እንቀበሎም ሕዚ አቱ ስለዘለው خبركم أولاد بيت مرتي سنبت أتي مزمور متصالي كفاونيو مرها قبرنا كنجمر سلازخنا بمسارتهم كهنات اللي كونتن زحزوا مرها قبري كنجمر سلازخنا حادق زي بوتا هم تحزوا لنا نحطت
በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ሓደሻብ ሰንበት ትምህርቲ የጽንሕሞ ፕሮግራምና ክንኸዲና ሓደ ጊዜ ጽንሕና ሓደ ጊዜ ትግራይ ርእሰ ከተማ መቐለ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ናይ ቅዱስ ሲኖዶስ አባል ዝተኸበሩ ናይ ስራሕ ክፍለ ሓለፍትን ናይ ወረዳ ሊቃነ ካህናትን አድባራት ገዳማት መማሓደርቲ ናይ ክልልና ሰብ ስልጣናት አማኸላ ስለልተረከቡ እግዚአብሔር ተኸበረ ይተመስገነ ይሁን ብምዃኑ እዚ ካልኣይ መሰረታዊ ዕላማ ረብሑን ትርጉምን ዘርኢ እዩ። እቶም ዝተጠቐሱ ዕላማታት ከመይ እናተገበሩ መፅኦም እቲ በዓል ብትልምን ብስርዓትን ይምራሕ ስለ ዓወት ምጥያሽ ስዒቡ ሕጋዊ ማሕበር ምዃኑ ስዒቡ ምሳና ንምስራሕ ድሌት ዘለዎም አካላት እውን ወሲኹ እዩ። ብመሰረት እዚ ኣብ መወዳእታ 2007 ንመዝገብ ይኣምን ርሑስ በዓል የቐኒየለይ ትግራይ ድማ ናይ ሃገርና ከፍታትን ሰጋናትን ሕምብርቲ ብምዃና ፍሉይ ይገብር ኣብ ዓበይቲ ኣኻውሕ ቆሪፆም ጠጠው ኣፍ ደገ ፅልኢት ዓብስ ተዓፅኦን ሓይሊ ሓድነትን ምክብባርን ዘረጋግፀሉ ኣፍደር እዩ። መንፈስና ፍስሓን ሳልትን ዝኾነ ሰብ ሞያን ወነንቲ ፍላክስ ዲዛይንና ብምትባር ሰፊሕ ርኢቶ ህዝቢ ዘገናዘበ ማስተር ፕላን ልምዓት ከቦ ሸምዓ ተዛዚመሉ ብዙይ وجرى حوي أبجلان سجنات وساتن مستقل عليه بعد كل تي أب كتب مقالة زلوا نواري أب زماتي ككتاتلون مودة جمنا نقع نابع بعال خانلكم بممناي هذه دمساوي سجاوو تشالي نفسي نابع كمدما بيرا رايا سبونسر جيرملو كبرت يعملنا زخبرو كبر مكتل رسم حجار بيراوي كبلاوي من تግራይ ኣብዚ በዓል እዚ መልእኽቲ ሕልፎም ይምለሱ ስለዘለዉ እስቲ ብጣዕዒት ንስንዮም ብጣዕዒትን ንዕልልታን ንስንዮም ክብረት ይሃበልና ናይ ሽልማት ስነ ስርዓት እዩ ሕፅር ዝበለ ብጣዕሚ ድምሪት ሃይማኖታዊ ስርዓት ክቅፅል እዩ ደጊምና እንኳዕ ንብርሃን መስቀሉ ብሰላም መፅሐ ተሸለምቲ ክብረት ይሃበልና ብምቕፃል ድማ ንጉስ ስሬት ጎይታ መቐረት እንተ ክሳድ ግመል ብሓቂ ዝተረስዑ ስላትን
استرسعوا أبهالاتاتن بممتع عبي استواصو زلو ينزبها المو كبرت يهبلنا يغنلنا كنبل الفتو قانتا عباي أوحي زي أولنا كتما مغلق فلتي أوحيا قانتا تايشالا مالتي أوحيون يغنلنا قانتا مايكورير عزيو دس زوليو قدامتي زوجت قانتا يا تريفاتنا زلا كابزن كلن سمعناين قانتاتات قدامتي خوينا 4000 بر وسيدا زلا قانتا مايكورير نابزينا مدرخ وطيهم شلماتهم توسد يوم طابعيت علمتا نايبلا مرها قبري نايزي ناي محبر ناب مودة قدسينا بتحنا زلنا بمقتصال كوخب تتعاتي توددر دما بر حموش سميتي زشلام زيناوي لول نابزينا مدرخ كوخب أوتاري شتو أبي تولد دما حموش سميتي بر شلمات نابزي ناب مدرخ نعدم متخم شلماتو تقبل له زي شلم حسابي زواب زلو برتعو تتناخر مواليكال أموداتا تدالي زل الشلمات لا يتسوع شلمات يتخون زي تسوع زي تشلم قانتا دما قانتا مايكورير وتشلم اللام زي شلمات زي سبورتاوي محزنتين صوتان كراح زي كنا كمتي كور دكتور دولتيون زوال ودمام أبستقل ليو سلام ناي مخبارنا المعاد صراحتون حقستي كم تكونوا بممانيو كبرتي هذا بروفيسور كنديا جبريوت يعني من بانكي البسا مسكال جمعان من فابريكا بيرا ريان دماغ زوال تابعيتن علمتان ببابا مسبن اللي سلازقنا هذه قطعة ولادينا نسو أباتاችን አቡነ ኢሳያስ ናይ ክልል ትግራይ ሰተተማ መቀለ ሀገረ ስብከት ሊቀ ጳጳስ ናይ ቅዱስ ሲኖዶስ አባል ናይ ቅዱስ ፍሬምናጦስ አባ ሰላማ ከሳቴ ብርሃን መንፈሳዊ ኮሌጅ ላዕለዋይ ኃላፊ ስርዓተ ወንጌል ስርዓተ ጸሎት ይናገራል ለአምላክ
Yeah.
እሺ ለወለድና ሊቃውንተ ቤተ ክርስቲያን ናይ ቤተ ክርስቲያንና ከዋክብቲ ዝኾኑ ያሬዳውያን ዘማርያን እዮም። ካብዚ ብምቕፃል ናይ አድባራት ግማሬ ክቅርቡልና እዮም። ናይ ወለዳቶም አሰር ተኸተሎም መዝሙር ከቅርቡልና እዮም። ንዓታቶም እንደገና ብሞራል ንቀበሎም ደቅና ስለ ዝኾኑ
ተሰቅለ ሰማያዊ በእደ መሬታዊ ሃሌሉያ አሜን ሃሌሉያ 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 አሜን ሃሌሉያ ሃሌሉያ ተሰቅለ ሰማያዊ በእደ መሬታዊ ተሰቅለ ሰማያዊ ደመሬ መስቀል ብርሃን ለኩሉ
እግዚአብሔር